حضرت مدان سخن محمد دین گواہی حالو درد مدان سخن محمد دین گواہی حالو تے جس پلے پھل بدے ہون آوے باسر والو یہ تواڈی کیفیت میں بیان کیتی ویسے میری اپنی تے کیفیت ہے کہ درد دل درد آشنا جانے درد دل درد آشنا جانے کوئی بے درد اس کو کیا جانے